ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ۋە جامائەت ئەربابى ئابدۇقادىر ياپچان ئوقا ئۇيغۇر بىلگە يۇرتى ۋە ئۇيغۇر تېلېۋىزىيىسىنى زىيارەت قىلدى. ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى ئۇيغۇر ۋە خىتاي دېموكراتلىرى ۋە دىنىي گۇرۇپپا ۋەكىللىرى بىلەن كۆرۈشتى. شى جىنپىڭ خەلقئارادا ئىشەنچ كىرىزىسىغا دۇچ كەلمەكتە. خەۋەرلىرىمىزنىڭ ئاخىرىدا باش كىيىملەرگە قۇش پېيى قىستۇرۇش ھەققىدە توختىلىمىز. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 6-ئاۋغۇست شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ۋە جامائەت ئەربابى ئابدۇقادىر ياپچان ئوقا ئۇيغۇر بىلگە يۇرتى ۋە ئۇيغۇر تېلېۋىزىيىسىنى زىيارەت قىلدى. ئابدۇقادىر ياپچان ئەپەندى ئوقا ئۇيغۇر بىلگە يۇرتىدىكى سەبىيلەرگە ناھايىتى ئەھمىيەتلىك تەربىيەلەرنى قىلىپ، ئوقۇغۇچىلارنىڭ ياخشى ئوقۇشىنى، قەلبىنىڭ ئىمان، ئىسلام، ئىلىم-مەرىپەت بىلەن، ئىپپەت، ھايا بىلەن نۇرلىنىشىنى ئاللاھتىن سوراپ دۇئا قىلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا زىيارىتىمىزدە ئابدۇقادىر ياپچان ئەپەندى خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەۋجۇدىيىتى، كىملىكى، مەدەنىيىتى، كۈلتۈرى قاتارلىق نەرسىلىرىنى يوقىتىش ئارقىلىق شەرقىي تۈركىستاننىڭ تۇپرىقىنى پۈتۈنلەي ئىگىلىۋېلىش ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقىگە جىددىي بىر پسىخولوگىيە جەھەتتىن ئۇرۇش ئېلان قىلىپ، مائارىپنى يوق قىلغانلىقىنى، شۇڭلاشقا بۈگۈنكى كۈندە ئوقا ئوقۇتۇشنىڭ مۇھىم ئورۇندا تۇرىدىغانلىقىنى ئېيتتى. ئۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىنىڭ مېدىيا جەھەتتە ناھايىتى كۈچ چىقىرىپ تىرىشقانلىقىنى ۋە تۈركىيەگە ئېچىلغان شۆبىسىدىن كۆپ خۇرسەن بولغانلىقىنى ۋە خەلقنىڭ ناھايىتى ياخشى پايدىلىنىۋاتقانلىقىنى ئېيتتى. 5-ئاۋغۇست كۈنى ئامېرىكا مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس ئامېرىكىدىكى ئۇيغۇر، دېموكرات خىتاي ۋەكىللىرى، خىرىستىيان ۋە فالۇنگوڭ مۇرىتلىرى ۋەكىللىرىنى قوبۇل قىلىپ سۆھبەتتە بولغان. ئامېرىكا مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان لاگېر تۈزۈمى ۋە باشقا تەقىبلەش سىياسەتلىرىنى ئەڭ كۈچلۈك تەنقىد قىلغان دۆلەت رەھبەرلىرىدىن بولۇپ، ئۆتكەن يىلى ۋاشىنگتوندىكى خۇدسون ئىنستىتۇتىدا سۆزلىگەن نۇتقىدا ئۇيغۇرلار ھەققىدە مەخسۇس توختالغان ۋە خىتاي كومپارتىيىسى شىنجاڭدا 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر خەلقىنى لاگېرغا قاماپ، مېڭە يۇيۇش ھەرىكىتىنى ئېلىپ بارماقتا. لاگېردىن قۇتۇلۇپ چىققانلار بېشىغا كەلگەنلەرنى خىتاي كومپارتىيىسىنىڭ ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىنى بوغۇش ۋە ئۇلارنىڭ ئېتىقادىنى يوق قىلىشنى تۈپ يىلتىز قىلغان مەقسەتلىك ھەرىكىتى دەپ تەسۋىرلىمەكتە، دېگەن. ئۇ يەنە 8-ئىيۇل كۈنى خەلقئارا دىنىي ئەركىنلىكنى ئىلگىرى سۈرۈش مىنىستىرلار يىغىنىنىڭ يېپىلىش مۇراسىمىدا سۆزلىگەن نۇتقىدىمۇ يۇقىرىدىكى مەزمۇننى تەكرار ئوتتۇرىغا قويۇپ، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتاي كومپارتىيىسىنىڭ ئۇيغۇر قاتارلىق مۇسۇلمانلارنى لاگېرغا قامىغانلىقىغا، كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىشىغا قاراپ تۇرمايدىغانلىقىنى تەكىتلىگەن. مەزكۇر ئۇچرىشىشقا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە كومىتېتى رەئىسى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى باشلىقى ئۆمەر قانات ئەپەندى تەكلىپ قىلىنغان بولۇپ، سۆز نۆۋىتى كەلگەندە ئالدى بىلەن مۇئاۋىن پىرېزىدېنتنىڭ ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىگە كۆڭۈل بۆلگەنلىكىدىن ۋە ئۇنى داۋاملىق ھالدا ئوتتۇرىغا قويۇۋاتقانلىقىغا بولغان مىننەتدارلىقىنى ئىپادىلىگەن. شۇنداقلا مايك پېنسمۇ ئۆزىنىڭ ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىنى يېقىندىن كۆزىتىۋاتقانلىقى، ئامېرىكا ترامپ ھۆكۈمىتىنىڭ دىنىي ئەركىنلىك مەسىلىسىگە جىددىي كۆڭۈل بۆلگەن بىر ھۆكۈمەت بولۇش سۈپىتى بىلەن خىتايدىكى ئۇيغۇر قاتارلىق مىللەتلەر ئۇچراۋاتقان بۇ مۇئامىلىگە نىسبەتەن قانداق تەدبىر ئېلىش مەسىلىسىدە داۋاملىق ئىزدىنىدىغانلىقىنى بىلدۈردى. ئۆمەر قانات ئەپەندى مايك پېنسكە ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا يولغا قويغان لاگېرلارغا قارشى كونكرېت تەدبىر ئېلىش تەقەززاسىنىڭ قاتتىق كۈچىيىۋاتقانلىقىنى ئېيتقان. يىغىن ئەھلىنىڭ ئەڭ كۆپ تەكىتلىگىنىمۇ ئۇيغۇر مەسىلىسى بولۇپ، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلار مەسىلىسىنى سودا سۆھبەتلىرىنىڭ كەم بولسا بولمايدىغان تېمىسى قىلىشى كېرەكلىكىنى، شۇنداقلا ئۇچرىشىشقا قاتناشقان خىتاي دېموكراتىيە ۋەكىللىرى، خىرىستىيانلار ۋە فالۇنگوڭ ۋەكىللىرىمۇ بىردەك شەرقىي تۈركىستان ۋەزىيىتىنىڭ جىددىيلىكىنى تەكىتلەپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزلىرىگە ئوخشاش باشقا گۇرۇپپىلارغىمۇ قوللىنىدىغان مۇئامىلىسىنىڭ جىددىي سىگنالى ۋە بىر ئۆرنىكى دەپ قارايدىغانلىقىنى بىلدۈرۈشكەن. ئۆمەر قانات ئەپەندىنىڭ بايان قىلىشىچە، ئۇ ئۇچرىشىشتا مايك پېنس ئەپەندىگە ئالدى بىلەن ئۇيغۇر مەسىلىسىنى خىتاي بىلەن بولغان سودا سۆھبەتلىرىدە ئوتتۇرىغا قويۇش، شۇنداقلا ۋاشىنگتوندا مەخسۇس ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى تېما قىلىنغان خەلقئارالىق يىغىن چاقىرىش قاتارلىق تەكلىپلەرنى سۇنغان. 3-ئاۋغۇست كۈنى ۋاشىنگتون پوچتىسى گېزىتىدە ئېلان قىلىنغان «ئۈستۈنلۈك ۋە گۇمانخورلۇق: خىتاي شى جىنپىڭ ئىشەنچ كىرىزىسىغا دۇچ كەلمەكتە» ناملىق ماقالىدە خىتاي رەئىسى شى جىنپىڭنىڭ ئۆزىگە بولغان ئىشەنچ كىرىزىسىغا ۋە كۆپ تەرەپلىمىلىك خىرىسقا دۇچ كېلىۋاتقانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. نۆۋەتتە شى جىنپىڭ خىتاينىڭ ئىقتىسادىي تەرەققىياتى ئاستىلاش مەسىلىسىگە دۇچ كېلىپلا قالماي، ئامېرىكا بىلەن بولغان سودا ئۇرۇشى، ئۇيغۇر مەسىلىسىدە 3 مىليوندىن ئارتۇق كىشىنىڭ قايتا تەربىيەلەش لاگېرلىرىغا قامىلىشىغا قارىتا غەربنىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان تەنقىدى، تەيۋەن مەسىلىسى ۋە خوڭكوڭدا پارتلىغان دېموكراتىيە ھەرىكىتىگە تاقابىل تۇرۇش قاتارلىق مەسىلىسىگە دۇچ كەلگەن. بۇلارنىڭ ھەممىسىنىڭ پارتىيە باش سېكرېتارى بولغان شى جىنپىڭنىڭ ھوقۇقىغا تەھدىت پەيدا قىلىۋاتقانلىقى، شۇنداقلا ئىزچىل تاشقى تەھدىتلەردىن ئەندىشە قىلىپ كېلىۋاتقان كوممۇنىستىك پارتىيىنىڭ ئىچىدە جىددىيچىلىك پەيدا بولغانلىقى تەكىتلىنىپ، شى جىنپىڭنىڭ بۇ تەھدىتلەرگە قارشى پوزىتسىيىسىنى قاتتىقلاشتۇرۇشى، مۇتەخەسسىسلەر تەرىپىدىن شى جىنپىڭنىڭ بۇ خىل ئۇرۇنۇشىنى ئۆزىدىكى ئىشەنچسىزلىك تۇيغۇسى پەيدا قىلغان دەپ قارايدىغانلىقىنى بىلدۈرگەن. ماقالىدە ئامېرىكىدىكى نوپۇزلۇق مۇتەخەسسىسلەرنىڭ كوممۇنىست پارتىيىسىنىڭ خىتاي ئىچىدە، بولۇپمۇ شىنجاڭدەك رايوندا باستۇرۇشنى ئىزچىل كۈچەيتىشى، ئۇنىڭدىكى ئەندىشە ۋە ئەنسىزلىكنى ئىپادىلەيدۇ. بۇ ھەرگىز يەر شارى ۋە رايون خاراكتېرلىك لىدېرلىكنى تالىشىۋاتقان، ئۆزىگە ئىشەنچىسى بار بولغان بىر خىتاينى نامايان قىلمايدۇ، دەپ كۆرسەتكەنلىكى ئوتتۇرىغا قويۇلۇپ، خىتاي رەھبەرلىرىدىكى بۇ خىل ئەنسىزلىك، ئۇلارنىڭ ترامپ ھۆكۈمىتى ئېلان قىلغان سودا ئۇرۇشىنى نوقۇل ئىقتىسادىي مەسىلە دەپ قارىماي، خىتاينى كونترول قىلىشنى مەقسەت قىلغان ئىستراتېگىيەلىك ئۇرۇنۇش دەپ قارىشىغا سەۋەب بولماقتا ئىكەن. قۇش پېيى تاقاش دۇنياۋى ھادىسە بولۇپ، توتېم قىلىنغان ھايۋانلارنىڭ شەكلىدە ياسىنىش، دۇنيادىكى نۇرغۇن ئىپتىدائىي قەۋملەردە ئورتاق بولغان ئادەتلەردىن بىرى. باش كىيىملەرگە قۇش پېيى تاقاش تارىم ۋادىسىدىكى قەدىمكى ئاھالىلەر ئارىسىدىمۇ بولغان. ئۇيغۇرلار قەدىمدىن تارتىپلا باش كىيىم مەدەنىيىتىگە ئەھمىيەت بېرىپ كەلگەن بولۇپ، قىز-ئاياللار چېكىسىگە گۈللەرنى قىسىپ، باشلىرىغا پەر مامۇقتىن ئوتۇغاتلارنى تاقىسا، ئەرلەر قالپاقلىرىغا چاغىر توغرۇل قۇشلارنىڭ پەيلىرىنى قادىۋالىدىغان ئادەتلەر بولغان. ئۇيغۇرلاردا ھازىر بۇ خىل قۇش پېيى تاقاش ئادىتى مەۋجۇت بولمىسىمۇ، لېكىن سەھنە كىيىملىرىدە باش كىيىملەرگە ۋە تاجلارغا پەي تاقاش ئادىتى مۇشۇ خىل ئادەتنىڭ ساقلىنىپ قالغان شەكلىدىن ئىبارەت. لوپنۇر رايونىدىكى كۆنچى دەرياسىنىڭ تۆۋەندىكى ئېقىنىنىڭ شىمالىي قىرغىقىغا، لوپنۇر كۆلىنىڭ غەربىي قىرغىقىدىن 70 كىلومېتىر يىراقلىققا جايلاشقان كىروران قەدىمىي شەھىرى خارابىسىدىكى قىدىرىپ تەكشۈرۈشتە بايقالغان ئالەمشۇمۇل تۆھپىلەردىن بىرى بولغان كىروران گۈزىلى دەپ نام بېرىلگەن ئايال جەسەتنىڭ بېشىغا قوڭۇر رەڭلىك كىگىزدىن تىكىلگەن ئېگىز ئۇچلۇق يۇڭ توقۇلما بۆك كىيگۈزۈلگەن. بۆكنىڭ سول يېنىغا ئىككى تال قۇش پېيى قىستۇرۇلۇپ، ئۇچىسىغا قوڭۇر رەڭلىك يۇڭ يىپتىن قوپال توقۇلغان يۇڭ توقۇلما يۆگەلگەن. پۇتىغا بۇغا تېرىسىدىن تىكىلگەن پوپۇش كىيگۈزۈلگەن. زاغۇنلۇق قەدىمىي قەبرىستانلىقىدىن تېپىلغان قەبرىلەردىنمۇ قارا قوڭۇر رەڭلىك كىگىز قالپاق قېزىۋېلىنغان ۋە گىرۋەكلىرى ئارقىسىغا قايرىلىپ، ئارقا تەرەپنىڭ بىر-بىرىگە ئۇلانغان چېكىنى بويلاپ، ھەر قاتىرى 14 تالدىن قارا موي باستۇرۇپ تىكىلگەن. بەشىنچى نومۇرلۇق قەبرىدىن ئاق رەڭلىك يۇڭ يىپتىن توقۇلغان ئۇچلۇق تور بۆك تېپىلغان بولۇپ، بۆكنىڭ ئۈچ تەرىپىگە ئاق رەڭلىك پەي قىستۇرۇلغان. كىروران ئەتراپىدىكى چاقىلىق ناھىيەسىنىڭ شەرقىدىكى كىچىك مۈرەن قەبرىستانلىقىدىن قورساق قىسمىغا پەي قويۇلۇپ دەپنە قىلىنغان جەسەتلەر تېپىلغان. بۇ خىل قۇرامىغا يەتكەنلەرگە پەي قىستۇرۇلغان كىگىز قالپاق كىيگۈزۈپ دەپنە قىلىش ئادىتى ۋەتىنىمىزنىڭ باشقا جايلىرىدىن تېپىلغان قەبرىلەردىمۇ كۆرۈلگەن. ئۇچار قۇش توتېمى ھەرقايسى ئەل خەلقلىرىنىڭ توتېمىدا خېلى كۆپ سانلىقنى ئىگىلەيدۇ. جۈملىدىن تۈرك كۈلتۈرىدە قۇشلار مۇھىم ئورۇن تۇتقان بولۇپ، بەزى ئېتىقاد سىستېمىلىرىدا توتېم، داستان، چۆچەك ۋە ئېغىز ئەدەبىياتىدا ھەر تۈرلۈك قۇشلار تەسۋىرلىنىدۇ. ئۇيغۇر ئەدەبىياتىدا قۇشلاردىن بۇلبۇل، قارلىغاچ، كەپتەر، دوموچۇق، كاككۇك ۋە قارا قۇشقاچ قاتارلىقلار كۆپ تىلغا ئېلىنىدىغان بولۇپ، بۇلار خاسىيەتنىڭ بېشارىتى دەپ تەرىپلىنىدۇ. ئەجدادلىرىمىزنىڭ ئۇچار قۇشلارغا بولغان ئۇلۇغلاش قاراشلىرى ئۇزاق ئىجتىمائىي تارىخىي تەرەققىيات داۋامىدا خەلقنىڭ تۇرمۇشىغا چوڭقۇر سىڭىپ كىرىپ، ئەنئەنىۋى مەدەنىيەتنىڭ تەركىبىگە ئايلانغان ئېتىقاد ۋە ئەقىدىلەرنىڭ ئىپادىسى بولۇپ، تارىخىي ۋە ئىجتىمائىي جەريانلار داۋامىدا شەكىللەنگەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.